ادا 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 ادا. چاچو تواري گهرواري کي جهاڳرو ٿيو آ. نه ادا ڳالهه ٻي آ. ڪهڙي ڳالهه آ؟ تڪڙ ڪري ٻڌاء ته مان ته تياري وٺان نه گوڏ ٻڌي. ۽ سپاهي سروٽا، هونء وري ڪهڙي مان حرام جي روزي ڪندو هوس. حلال ڪمائيندو هوس حلال. توهان جهڙن پوليس وارن اسان جي روزيء تي ميلن تي پابندي هڻي ڇڏي آ. بس هاڻي ڇولا پي کپايان. الله اسان جي ڀيڻيون کي سلامت رکي، جي اسان جي ڀيڻيون هيڏي هوڏي ٿين، اسان جون ڀينرون اڪيليون ٿي وينديون ۽ اسان جي ٻني ڀلا ڪير ڪاهيندو پوء؟ توهان ٻئي باقي ڇا تي ويٺا آهيو هڏ حرامو. اسان ويٺا ته آهيون نه، باقي ڪم اسان کان ڪونه ٿو پڄي. ڪم توهان کان پڄي ڪونه ٿو، باقي پنجن ماڻهن جي ماني ته ائين ٿا کايو. پوء باقي جيڪو هي هيڏو سارو نقصان ٿيو آ، انهيء جا پئسا ڪير ڀريندو؟ اهو نورل ۽ ڀورل ڀريندا، ٻيو ڪير ڀريندو؟ پوء اٿ، جلدي وڃ، انهن کان ڇولن جي رقم وٺي آ. ۽ تون تڪڙي نه ٿي، ماٺ ڪري ويهه، پاڻهي پئسا ملي ويندا. اهي نورل ۽ ڀورل ته آهن، جنهن جي آسري اسان هن ڳوٺ ۾ ويٺا آهيون، نه ته اسان هن ڳوٺ ۾ رهي سگهون ها.